Ce qui nous aide, comme d'habitude, là, on le procès d'un détenu d'opinion. Nous connaissons les avocats, nous avons une grande mobilisation. C'est une forme de protestation et je la considère comme vient pour chaque fois, on profite de l'occasion pour dénoncer ces pratiques du pouvoir. Mais elle est arrivée une année et demie, nous avons rien. Le discours à chaque fois les mêmes lahdourid ntaawad nenad blis des dossiers fabriqués andaredna f khalt zaghat a été condamné à une année ferme suite à des accusations ou les chithent des dossiers mais nous ni mais mir décidin hadr thoukma mtiwan na gna activiste di hadran el haq na wini sermen. Nous avons la pratique un dossier avec des accusations arbitraires. La justice avec toute forme de violation des lois, des procédures. Nous avons l'essentiel c'est que l'activiste, le citoyen algérien, détenus d'opinion et l'un à l'échelle nationale. Nous connaissons un seul un des maires de FEM, un seul les avocats, un général, un seul Khadmansen, un seul. Bon, on a déplacé, on est déplacé vers la wilaya d'Arthaïr. Cette guerre, c'est une forme de solidarité. Un des maires de FEM, un seul les avocats, un seul les avocats, un seul les avocats, un seul les avocats, un seul les avocats. Nous connaissons ça, on a demandé Khalt Zagarth, Athani Tsouhkem Dil Vatar, Athani Dakhil Hafs Dil Vatar. Nous connaissons, il faut arrêter ces pratiques. Nous connaissons Bachad Annouh à la Nouvelle-Algérie, il a Khad Annouh avec la justice, il a Khad Silian indépendante, toujours en taf. C'est les revendications du Hirak, parce que mes élus, les Hkaran, Erwayen, et Fidifa, ou devant le le 22 février, mazal on lhiqa la ghoras, un darin hcham, chaab lzayari, il faudra dire qu'il faut libérer l'Algérie. C'est ce qui nous fait au contraire. Il faut venir et dire qu'il faut pour demander la libération pour l'Algérie. Nous sommes toujours le combat avec le peuple algérien. À chaque fois, le même engagement. Et nous sommes toujours أقلافات دوذ ويسعى مايون إلى يون ووالدنا نايذون أعطيكم صحة غيكون ويا بور فوتر موبيليزاسيون أشاك فوا نسافي كوني دايثنا أدقار ما أعطيكم صحة غي ليزافوكان كوني توجور توجور لو كومبا كونتينيو ذايا أعطيكم صحة زول في اللوان أعطيكم صحة دابا غيكون بور لا موبيليزاسيون يخدم توجور يذنا نو كوني ظل فرضنا بو نافي با نو غوميرسي دابا سي نوتخ دوفوار باسكو نو كوني دي شعبيا نو كوني دي غدوذ نو كوني نتسدو فيون ووال جوستومون ذوال بوكدود جينا ودن تفغالا اكاديا ما كيميا انخدم في ايما انا سنا قلنا خلا تزغار في ساكيا نقدر دوالي ويمي سنا نيغ بليك اي غير يروح لي ديبا سوغ لو مو مدنيه ماشي عسكريه كيف دير سوالي كيم اي غار باسكو فغان ثورا اغر نال الفير وقت ترى نال الفير اشاك فوا عبان رمضان الجديد في دي الكونغري دي لا سومام ماشي داك انا الاضرار الفير او كونتخيغ نو كوني ثورا انا عاوذ الجزائر تجديط الجزائر ني فاشون من ياك فاش نوفل دي ديبا لو بوين نوار لو بروسي انت زغرت سي كي لا ايتي كونداني بو ان اون اس كوسني الحبس ذس كوسني اي دي طلب لو بروكيور نوقفو اس كي لو بروكيور جينيرال يل دوموند تشديد العقوبه مي لا لو بروكيور نوقفو يطلب ذس كوسني يفكاتي دي الحكم القاضي ايوا شنو ترزل الشرع ايوا شنو تستوموندي تشديد العقوبه دونك اذا قالت والد بليك يا اون موفيز انتونسيون دو نوير السيمان السيمان نسناكيا يا اون موفيز انتونسيون بور لا كونتينيتي جوستومون افت اللي هي كيفاش انا تنادي اف لي دغوا دو لومي كيفاش نبغى نصور وكذا الجزائر الجزائر ان دولاش الفطر لكن نعيش ديكس صافي كثر من عامين دونك نو كوني غاد نقار كل سفوس ديك فوس ان شاء الله هاسيكي لو ماجيسترا اي لا كومبوزونت دو لا كور فا كومبروندر ريالمون لي في باسكو سا سيغا ريان اتوجهو عطاس الاتهامات فيون العبد في الحاجه ويسعنا ازال مقران
وتزود ان كل سنه كنيا تعريض الطيار تعريض حياه الخطر للاشخاص اللي نكري هذاك ياك وكني ملا الا كانت ورفد الا قدنيني بلي كنكوني باغا نقلا غنتعرض حياه الاشخاص للخطر اي تو سا بور ميتر دي جون ديرير لي بارو اي لاتينت ا لا ليبرتي انديفيديوال اي لا بلو غراند ليبرتي سي لا ليبرتي الحريه كاين اللي سي طاجير كاين اللي ياك سمع الناس من الصح هذه لي ليبر اي ان شاء الله هذه لي غان بون فيرديكت سو سوار نسالم ياك اروان شتني فيف لالجيري اي فيف لانديبوندونس دو لا جوستيس المتر الفيرديكت اي ضايين اون زميرا رانزار مي كفنت ان شاء الله لي بلي دواغي غادي ما يزمر هذه يحكم ديك سي ساكين غادي تيجي في كي وسط النظام ان شاء الله.